ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪنڌڪوٽ کان خبر ڏيندا هلون ته ڪنڌڪوٽ ۾ پاپوليشن ويلفيئر ڊپارٽمينٽ کاتي طرفان هڪ روز مفت طبي ميڊيڪل ميلو ڳوٺ هيبت خان بجڪاڻي ۾ لڳايو ويو جنهن ۾ act Marvi clinic P P H انهن سان گڏ پنهنجا اسٽال لڳايا ويا جنهن ۾ هاربنل deputy commissioner Munawar Ali Mithani regional director Muhammad Ishaq Bhurgri district population officer Hakim Ali Tunio جن پڻ ميلي ۾ شرڪت ڪئي جن جي ڳوٺ جي وڏي تعداد ۾ عورتن پڻ شرڪت ڪئي. اصل ۾ مجهي بهت خوشي هئي پهلي تو اس ڪيمپ ڪي حوالي سي همين ڀي اس ۾ شامل ڪيا گيا ڪيونڪه مين ايجوڪيشن سي وابسته هون اور فيلڊ آفيسر هون اس ضلعي ۾ ڊسٽرڪٽ ۾ مين اسڪول وزٽ ڪرتي هون پهلي تو اس لوگون ڪو وليجز ۾ اسپيشلي شعور اور تعليم ڪي بهت ضرورت هي نا جب شعور اور تعليم آئي گي تب انهين فيملي پلان. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز.